السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بیل و برات و براہندگاں، اے زند ءِ روچ نہ اوشتاں، رونت۔ گڑا کٹیت ہما مردم کہ اے وقت و دمانانا گران بہا و قیمتی کنت۔ پیسری آیتانی تہا ما شما دیست کہ اللہ رب العزت مارا مئے کٹتگ و نزآورتگیں مالانی وتی رضائے راہا، یعنی ہمودا کہ خدا لوٹ، مارا وتی مالانی ہما جاہا ہلینگ و خرچ کنگے سکین دئیگا ات کہ اللہ ءِ مرضی و مشیت۔ مارا اے بابت ءَ دلکشی و تمنا ای نی، بس اللہ ءِ حکم، بروت بدیت ادا۔ انفقوا۔ بلے پیسری آیتانی تمامیں ہدف و مقصد اللہ ءِ راہا مالے خرچ کنگ و ہلینگے سکین و دلبڈی و ترغیب ءِ گپ۔ ہر لحاظ ءَ ترغیب۔ یکے و اے کہ یکے دئیت چنکہ شمارا رسی و شمئے آ یک حسابے اندازہ ای کہ آ چہ شمئے وس و حس و مارشت ءَ انگہ گیشتر و دیمترے۔ و پدا اے سکین ہم مارا رست کہ مالا وقتے کہ دیں، مالے بدیں، خاص اللہ ءِ جندے بدیں۔ آئی تہا پدا چہ مئے طرفا آ کسارا کہ ما چیزے دات، منتی و شگانے سرا مجنیں۔ نوں مارا حکم ایں کہ گندے شما دیست کہ اللہ ءِ رضا ءِ راہا مال ءِ خرچ کنگا را اینکریں بلاہیں خیرے مان۔ مال یک بن مالے۔ شمارا چہ ہمے مالا وتی دین و وتی دنیا دوئیں آباد کنگی انت۔ چہ کہ دنیا شمئے ادے روچانی چیرگیج و بردیوکیں و دین شمئے آخرت۔ دین شمئے آخرت ءِ ضرورت۔ ہمے مالا وتی دوئیں جاہانی، دوئیں کارانی تیاری ءَ آمادگی ءَ پہ سلک و شہم بکن۔ نوں حکم ءِ مارا ادا کہ ما ترغیب بوت، تمام چیز شما دیستا، نتیجہ دیستا، نوں چے بکنے؟ انفقوا، خرچ بکنے۔ چی خرچ بکنے؟ من طیبات ما کسبتم، چہ ہما پاک و پلگار و صافیں چیزاں کہ شما رویت اودا وتی بود و کمالانا ہلینت و چہ اودا چیزی دست کارے۔ رویت تگاری کشیت، رویت حمالی کنیت، رویت زمین شوم جنیت، رویت پس و مال و دلوت چارینیت کوہ و گیاباناں، رویت دوریں راہ و رہبنداں سفر کنیت و وتی مالا پہ دگہ ملکے برت بہا کنیت، چہ دگہ ملکے کارت و وتی گورا بہا کنیت۔ زحمت اش کشتہ، بلے ہمے مال کہ نزش آورت، انفقوا۔ خرچ کنگی یک چیزے ہمشی، ایشانی تہا نقدیں زر و نقدیں دگہ ہرچی کہ بہ بی، سہرے بہ بی، نقرہے بہ بی، یا کجام یک چیزے کہ ہر وہد و زمانگ نقد نامہ بہ۔ خرچ کنگ و ہلینگ ءِ یک ذریعہ ہمیشہ۔ ومما اخرجنا لکم من الارض، ہمے پیما پہ ہلینت و خرچ بکنے چہ ہما مال و ہستی کہ ما، یعنی من اللہ پہ شما چہ زمین در کناں۔ شما روت وتی توما زمین تہ کشت و پشت مان دیت و روت۔ اے اللہ ءِ امر انت کہ زمین اللہ ءِ حکم ءِ سرا عمل کن و ہمے شمے تومکا، ہمے دانکا، دانگکا پہ شما رودینیت، پہ شما ہوشگ کنت، پہ شما دان و ثمرہ و فصل و بودی مان کنت۔ اے بابتا شمے اے کشار ءِ چہ ردگا تاں پشگ و پہتہ بوگا، تنکہ چنڈ و رون و موشا، ایوکا زمین کار نہ کن، اشی تہا آپ، اشی تہا گوات، اشی تہا روچ، اے تمام لشکر چہ اللہ ءِ مخلوقاتاں، اے درہ محنت کنن اشی سرا، درہ کار کنن اشی سرا۔ تو مچ کنے و نز کنے و پادا پادے سرا ایر کنے و ہمے اندازہ جنے کہ برا سال آباد ہے۔ نزانے کہ کئے آباد کرت۔ ہمشر اللہ ءِ راہ بدے۔ ہمے پسا اللہ ءِ راہ بدے کہ چہ 10 پہ 20، 20 پہ 30، چہ 50 پہ 100، 100 پہ 200 روان انت و رو۔ تئی پہ ساہی واہندے ہم۔ ہشترا بدے، مالا بدے۔ زمین تر خزانہ دن، چہ ہما خزانہ ءَ در کن و بدے۔ اللہ ءِ راہ بدے۔ یک چیزے بدے زکات۔ و زکات ءَ علاوہ دگہ ہم تر دیگی چیز ہست۔ وتی اولاد، وتی کٹم ءَ تنگ و تکلیف مکن۔ آئینی جائزیں حاجت، مناسبیں پیمے۔ اے ہم نہ کہ برو چو ہما بندواریں پسے پیم بریچ دیمش، ہرچی وارت وارت، ہرچی لپاشت لپاشت، لا، لا، استغفر اللہ۔ اے پیم ہم نہ، اے پیم ہم نہ۔ ہما پیم کہ حاجت۔ ہمے کوشش بکن کہ چہ ہمے چیزا وت ہم بور، دگہ تئی کش و گورا خدائے بندہ ہست غیرہ۔ ہنچی پیمے بدے، ہنچی پیمے بدے کہ تئی دیوکیں اللہ چہ تئی اے دادا وژنود ببیت و بگوشیت، او منی بندہ، تو من وامدار کو۔ جی ہاں۔ ومما اخرجنا لکم من، ولا تیمموا الخبیث۔ و آ باگچینیں چیزا، سلین و خرابیں چیزا گوں شرین ءَ ہور مکن و مدے۔ سلین ءَ دور دے۔ چیزے کہ دور دیگی دور دے۔ آرا ہور مکن و مدے مردم۔ آ چونینے؟ منہ تنفقون ولستم بآخذیہ۔ دگری اگہ دستے ٹال کن، یک لپے کٹم و ریزتگیں دان و کرم وارتگیں ہرما چنکے چست کنے، بزور، بلاہ بزور۔ ترا یکے پہ بدن، لستم بآخذیہ، نزورے۔ ہاں، بری بری چو ہم بی کہ مردم ننگانگیر بی، مردم مجبور بی، بغیر زورگ ءَ دگہ راہے نہ گندی، بلے دیم ترا رو پد دور دنت۔ تو یک سلیں ہبرے ہم وتی دپا خراب کنت و آ بیچارگ ءَ را گوشیت۔ وت ہم بیچارگ بی تو آ ہم بیچارگ۔ اے پیم مکنے، طیبات، پاک و پلگار، نقدیں چیز، شریں چیز، و ہما چیز کہ دیگی بکرزی۔ اصل گپ اش انت، چیزے کہ ما اللہ ءِ رضا ءِ خاطر دیں، آرا ما آ مردماں نہ دیں کہ مئے دیما کیت و یک طلبے و تقاضائے حاجتے پیش کن۔ ما اے چیزا را خدائے ذاتا را دیں۔ وقتی کہ ما اللہ ءِ ذاتا را اے چیز دیوکیں، گڑا اللہ تو مئے تمامیں ہستی ءِ واہندے، مئے جان ہمائی، مئے مال ہمائی، مئے وقت ہمائی۔ فرض کن تو یک مردمے ءَ را بگوش کہ اگر 1000 نقدیں، فرض کن روپئی یا دگہ نقدیں اسکناس تئی کرا، ترا ہزاری گوں، شرتریں کہ ہزار ءِ ہزار گار بہ بی یا چہ ایشی تہا 100 روپئی کسے ءَ را بدے و 900 پر تو پشت بکن۔ شرتر و ہمشی۔ اگر صدی من دات و 900 پش کپت انگا نقصان نہ۔ اللہ ءِ رضا ءِ خاطرا کہ دات، آئی مثال ہمیشیں کہ تئی زمین ءِ تہا اشتگیں یک کسانکیں چیزے پر تو مزن بی، بلے اللہ ءِ راہ ءَ نہ دیگ ءِ معنی ہمیشیں کہ تئی کل ہستی برباد بی۔ واعلموا، شر بزانت، پہ سد و سما بزانت، پہ ہوش و گوش و عقل و فکر بزانت، ان اللہ غنی، اللہ ذات وشنود، بے حاجت، چہ وتا وش و کافی، بے حاجت۔ اللہ ءِ ذمہ آئیں کہ وتی تمام مخلوق ءَ روزی بدنت، بلے ہمے بندہ ءَ را یک نہ یک پیمے اجرے و مزے و فرصتے دیگ لوٹی اللہ۔ یکے ءَ را صبرے، یکے ءَ را شکرے، یکے ءَ را دیگے، یکے ءَ را زورگے، یکے ءَ را محنتے، یکے ءَ را تو کسے ءَ را کارے گپت، محنتے گپت، آ محنت ءِ تہا آئی چینکدر کہ حق ات، آ تو دا، کم کہ گیشتر ات دا۔ خدا ہم خوش، آ اللہ ءِ بندہ ہم خوش، تئی واسطہ دعائے خیری کن، پہ وتا ہم رزق حلالی کہ وا، جندی، چکی، لوگی، تمامیں پرسکونیں زندگی گوازین۔ راہ شریعت ءِ راہ منی عزیز۔ واعلموا ان اللہ غنی، اللہ غنی و بے حاجتیں، حمید۔ اللہ ءِ ذات ہما ذاتیں کہ ہر پیمیں تعریفے کہ بیت و بوت کنت و ہست، تمامینانی لائق ترین ذات اللہ ءِ ذات کہ اے حمد و تعریف و ثنا کہ بیت و چہ ہمائی بیت۔ کجام تعریف کرزیں چیزیں کہ وتا وت اہت منی و تئی دیما ایر بو و ما آرا تعریفی کو، اے تمام اللہ ءِ جوڑ کرتگیں و آورتگیں۔ تو اے آیت و چندے دگہ آیتاں آ پدا ہمے بابت مارا ترغیب و سکینانی بابت آیا۔ چون خرچ بکنیں، چے بکنیں، شیطان چے کن، مارا چے کنگی، و دیمترا انشاءاللہ ہم ہمے بحث و موضوع ہستاں۔ و اللہ ءِ رضا ءِ راہ مال ہلینگ قرآن کریم ءِ تہا باز جاگہ آئی ذکر و بیان ہستیں۔ و انشاءاللہ ہر یک آیتی جاہا اللہ ءِ توفیق ءَ چیزے نہ چیزے عرض کنیں۔ اللہ رب العزت اے دمان و دانکاں چہ من و چہ شما و مئے عزیزاں قبول کنات و مئے و شمئے دنیا و دین ءِ توشگ باتات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔